حسینه جلال را سره ده څو په دغه اندېښنو او د هغه د اوسني حالت پر څرنګوالي موږ ته معلومات راکړي. حسینه جان جلال، په خیر راغلی، ستړي مه شئ او هر کله راشئ. په پیل کې غواړم پوښتنه وکړم چې استاد اوس څنګه دی، چیرته دی او په اړه یې وروستي معلومات څه دي؟ سلام خدمت شما و بینندگانتان. تشکر از اینکه فرصت دادین که در برنامه شما صحبت کنم. من از استاد تا به حال احوال آخری که داریم این است که ایشان در استخبارات کابل نگاه کردن و استادای دانشگاه کابل که به دیدار استاد رفته بودن برشان اجازه داده نشده و ازشان خواسته بودن که از رئیس عمومی استخبارات ادارهشان باید که اجازه گرفته شود، اونها هم موافق به این نشدن. بنابراین ما از حال احوال و صحت استاد و سلامتیشان خبر تا حال نداریم. نو تاسو ته د فامیل د غړو په حیث د دې اجازه هم نه ده درکړل شوې چې هغوی سره حتی تلیفوني خبرې وکړئ؟ تاسو چې ورسره تماس نیسئ نو طالبان څه وایي؟ خب ما تماس مستقیم نتونستیم که همراه خود طالبان داشته باشیم، برای اینکه ما بیرون از افغانستان هستیم. اما از طریق دوستایی که در کابل هستن وقتی اونا مراجعه کردن به ادارات از اینا و بعضی از دوستای دیگه که پرنفوذ هستن و ارتباطات داشتن اونا مراجعه کردن، کدام دقیق بر ما جواب نمیتن و میگن که به یک حساب بهانه میکنن که ما بر ما معلوم نیست و ما نمیفهمیم که چی وقت استاد آزاد میشه، در کجا هستن. و به تلفن خودشان که تماس گرفتیم، از وقتی که دستگیر شدن تلفن از فکر کنم از پیششان گرفتم، ما نتونستیم که همراهشان تماس بگیریم.